ضلعي شڪارپور جي مختلف ٿاڻن جي پوليس نفري ۽ سنڌ رينجرز پاران ڪوٽ شاهو جي ڪچي ۾ گهربل ڏوهارين خلاف ٽارگيٽو آپريشن اڄ ٻئي ڏينهن به جاري آهي. ڪالهه هڪ ڏينهن پهريان واري ڪارروائي ۾ پوليس ۽ رينجرز جي ڊرون حملي ۾ بدنام ڏوهاري علي مردان بڊاڻي جي ڀاء ڪجهه ڪيسن ۾ گهربل ڳوٺ باغلي بڊاڻي واسي چاليهن ورهين جي نازو پٽ باغلي بڊاڻي جي مارجي وڃڻ جي تصديق ٿي وئي آهي. ذريعن موجب نازو بڊاڻي ڪڻڪ کي پاڻي ڏئي رهيو هو ته جيڪو شڪارپور پوليس ۽ رينجرز جي ڊرون حملي ۾ ڪالهه شام مارجي ويو. هوڏانهن گهوٽڪي پوليس پاران رائونتي جي ڪچي واري علائقي ۾ ڌاڙيل سنو شر جي گهر مٿان ڊرون ۽ جديد هٿيارن سان حملا، سنو شر جون سوشل ميڊيا تي دانهون ۽ ڪوڪون. دوستو السلام عليڪم يا علي مدد دوستو ڀائرو مان سنو شر ڳالهايان پيو هي جيڪو ايس بي آيو آ وانگارو بڻجي اسان تي ڊرونن تي گولا هڻي ٿو ڊرون تي جيڪو آ ته اسان تي گولا هڻي پيو جاتو جي ڊرونن جي هٿ حياتي ڪونهي حياتي مواتي مان جي الله جي هٿ ۾ آ باقي مان توکي اهو چوندو پيو آهيان ته ناجائز مان تي تون گولا سٽيندو پيو آهين مان تي ڇا مان ڌاڙيل آهيان مان ڏوهياري آهيان مان چور آهيان پوري پاڪستان کان پڇي ڏس باقي جو نه ته حالات ڪنٽرول کان نڪري ويندا نه سي پيڪ سنڀاريندين نه ون وي روڊ سنڀاريندين نه بائي پاس سنڀاريندين اسان جا امير نواب مري ويا سيرن ڌونڌن جي چوڻ سان ماتي اچي ڊرونن تي ڪندو پيا مان چوين ڊرونن جي پريشر ۾ آ مان جو هي آڱوٺو ئي ڪون پٽي سگهندي مان ته چوين ته ڊرون تي هلدو پيو آ تڏهن ويڊيو ڀريو ٿا مان پنهنجي دل سان ويڊيو ڀريندو پيو آهيان چوندو اهو پيو آهيان جو ته اهي ويٺا آهن جا دشمن مخالف اسان جا امير نوابن تي جنهن ريٽ ڪرايا انهن سان ڪجهه ڪون تون چيو انهن سان چانهه پيندا هئا ويهي هوٽل تي اسان رعايت ڪئي سي اسان جو پوليس ڪندي ازالو اسان جو اسان جو نه ڪنهن هاڻي اسان کي پاڻ کي جيڪو آ سنڀالڻا پوندا چپڙيون باجا اسان کي کڻڻي وڄئي واء اٻاڙي شهر ۾ اچي وڄئيندو مانء متان دل ۾ وهم هجي اها شهر جيسين تاڻي جيئرو آ بلند را نعرو رهندو يا علي جو يا علي نعري حيدري پاڪستان فوج زنده باد پوليس تي لعنت لعنت لعنت.